پسنی ءِ جاہمنند کشگ بوتگیں غلام جان ءِ کہول ءِ مردماں پسنی پریس کلب ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ گوشتگ کہ منی برات غلام جان پسنی پولیس ءَ درقانونی درچ ءَ انکاؤنٹر ءِ نام ءَ کشتگ۔ ویل ءِ روچ ءَ غلام جان ٹپی بوتگ، پولیس ءَ مارا آئی ءِ نزیک ءَ روگ ءَ نیشتگ۔ نوں بہتام جنگ ءَ انت کہ غلام جان ناشرکاری ءَ ہوار بوتگ۔ آئی ءَ پولیس ءِ سرا تیرگواری کتگ، اے بہتام دروگیں، مارا انصاف دئیگ بہ بیت۔ برات شپ ءَ لوگ ءَ چہ در ات، دورو ءِ گرگ ءَ روگ ءَ یا اور شپ ءَ پدا پہرے آواز ما اشکو، ما ڈن ءَ در اتکیں کہ برات ءَ را تیر بھی لگتگ ءَ اور پولیس ءَ پدا مارا چنگ ءَ بھی نیشت برات ءِ۔ ڈی ایس پی ات، ڈی ایس پی ملک صاحب ات، ڈی ایس پی ملک صاحب ءَ کہ جلدی جلدی چست کنے بچکا، بچک کپتا، بچکا چست کنے جلدی جلدی۔ ما کہ ایشاناں دی ایس ایچ او ءِ دستا پسٹل یا اور باقی پولیس والانی دستا کلش اتاں۔ گڑا خیر ڈی ایس پی ات، ما چست کو بو، اودا عمانی ہاسپٹل ءَ من توکا بوتگوں، منا توکا چی گلینتی نیشتی ایس ایچ او ءَ۔ صاحب ءَ کہ ایشی ءَ بل۔ من گپ کنگا اتوں گوں، منا گپا بھی نیشتی۔ گڑا من گو موبائل ءَ منی بدے، من مردماں چیزاں پون کئیں۔ سک کڑی کو نوں منا موبائل دا۔ پولیس ءَ ای وتی دفاع واسطہ ای اپچین کتا اور دومی مئے برات وسرکیں اے دہشت گرد نہ انت۔ و ڈی I جی و ڈی ایس پی ایشی سرا ایکشن بزوری، ایشی ایف I R ءَ بکن اور ما ایشی خلاف ءَ کیس کناں کہ مئے برات چیا جتگی۔ ڈائریکٹ مردمے جنگ ای مسئلہ حل نہ نا۔ تو بجاں پدا ما شتگ وس کتا، مئے گوں انچو چین کناں، مارا کرا روگا نیلا۔ اے طریقے چی مسئلہ چی، چی ثابت کنگ لوٹے؟ ہے تو ایشی سرا ذاتیت کنگا ہے نا۔